ہاں، ہاں۔ کیڑھا قصہ؟ نہ، سݨیا ہاوے؟ ہاں؟ مزہ آیا؟ ہاں بھائی، مزہ کیا نہ آیا؟ ہاں۔ اینڈ کھا ڳئے۔ اینڈ صحیح آ کے بس۔ ہاں، کیا دیر ہے ملک؟ توں بڑی گھݨی۔ ہتھ سی تکھے مار۔ ایسا معاملہ ساری شفٹ لا۔ ہاں؟ آپاں تے نہیں لڳے پئے۔ آپاں تے لڳے پئے سی، وارا وٹی ہے۔ ہاں۔ ہاں، سی ݙتا سی ڄاݨا۔ لائن لڳی پئی ہے۔ رات کرے نا۔ چلو انتظار کریں دو۔ سردار صاحب، ایویں ہتھ جلدی چلوا۔ اچھا، مزہ، مزہ۔ ہاں، ٹھیک۔ ٹھا پا کرو۔ کہنا سی، ساݙی واری آ ڳئی ہے۔ اے تھی چھوٹے۔ ہاں، مطلب احمد۔ فریش ہو ڳئے؟ جی۔ فریش تھی ڳئے؟ جی ہاں سئیں۔ فٹ فاٹ؟ اوکے، ٹھیک ہے، دے دے۔ اوہو۔ واہ، واہ۔ چلو بھئی، مطلب احمد فریش تھی ڳئے تے اساں وی فریش تھی ڳیوں۔ ہاں۔ باقی رہ ڳیا ملک سئیں۔ ہاں، ملک جلدی۔ ہاں۔ زنگی مومن کوں سݙیندے ہاسے۔ ہاں، ہاں، ہوندا۔ تے او جنا ایویں ہر بندے کوں کرے، زنگی مومن مصیبت رکھ ݙیسی۔ ہاں، ہاں۔ اچھا، شادی جو کیتی ہے نا سئیں۔ ہاں۔ پہلی رات اوں کوں ذال کوں زنگی مصیبت رکھ ݙیسی۔ اچھا، اچھا۔ او آ کے سویلے اٹھیے، سس کوں آہدی ہے، تے پاڳل ہے کیا؟ ٹھیک ہے بھئی، اے فریش تھی ڳئے۔ ایندا جیڑھا نا اے مذاق کریندے۔ اچھا، ٹھیک ہے۔ اے مطلب آ فریش تھی ڳیا، ساتھی کو باقی ہݨ آ ڳیا رمضان بھئی۔ رمضان بھئی جیئں فریش تھیندا پئے تے اساں ہݨ ولا تیاری پکڑیندے پیوں، ولا تہاکوں ݙکھیندے ولاگ۔ السلام علیکم ماما۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ طبیعت سیٹ ہے؟ فٹ فاٹ، مزے، تندرست، سکون؟ خیر ہے، کتھاں تیار ہیں؟ ملک شکیل کنے کھڑا۔ جی سئیں۔ کتھاں تیار ہیں؟ کیݙے ونڄ سڳدو تسی؟ رکن پور، ٻیا کیݙے ونڄ سڳدو؟ رکن پور تیار ہیں؟ بلے، بلے، زبردست۔ اے میݙا سی ماما ہی۔ حق سچ دا میݙا ماما ہی۔ ہاں۔ شاید ماما کینی۔ ماما یار، کیوں تیرا جھیڑے پویندی یار؟ اے کیجھی ڳالھ ہے؟ توں تیرا جھیڑے، جھیڑے کیا؟ توں اساں کوں جانا یا گریس کریندا ودی ہوندا۔ زمین کوں دعوت کھوا ساکوں۔ آہدی اے ماما ہے۔ ماما تاں ہے۔ ہاں۔ باقی تیں دعوت اگر توں ہوندے نہیں وی کھویندا پیا۔ دعوت جانا سی کھویسے۔ ہاں، کھویسے، ضرور کھویسے۔ آپ کوں کھواوے نہ کھواوے۔ ݙیکھ، دعوت تیکوں ݙیویسے پچھوں۔ اچھا۔ ہاں، ڳالھ ہے۔ اساں ہوندی دعوت، ہکو آکھے میں کہ ڳالھ سݨ، شاید کنوں نہ مامے کنوں دعوت ساکوں کھوا۔ اے آکھے سی، او تاں کیویں نہ کھواوے؟ صحیح۔ میں کہ توں کلے کینا کمدی؟ اساں وچ ہوسوں۔ نہیں، تساں ٻاہر۔ کیوں ٻاہر؟ تساں ٻاہر۔ کیوں پھر ویسے؟ ہاں، پھر ویسے۔ تساں ماما بݨے۔ نہ، او ماما بݨے جو کینا کھویسے؟ کیوں؟ مامے دا پتہ خدا اے، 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 ایکوں۔ ہاں، ایکوں۔ ہاں۔ اے خطرناک بندہ ہے، ایکوں شاید کھواوے۔ اچھا، ایکوں اگر کھویندے، اے سمجھ، میکوں وی کھویندے۔ مسئلہ کیا ہے؟ مسئلہ اے ہے، میں کہ ڳالھ سݨ، ماما شاید کیا نہیں ماما؟ میں کہ ڳالھ سݨ، شاید نوں کھوا ساکوں دعوت۔ ہاں۔ اے سمجھ، اے آکھے کوئی ڳالھ وی کائنی، کیوں نہ کھویسے؟ میں کہ اساں وچ ہوسوں۔ ابو۔ ہاں۔ اچھا، مورو میں۔ اچھا، اچھا، اچھا۔ لو جی، انہیں ہݨ کیا دی ڳئی میں مفتا ہݨ کھلدے ٻیٹھو۔ خیر ہے، کیڑھی ڳالھ دی کھلدے ٻیٹھو یار؟ ساکوں تاں بے چس کیتی ٻیٹھو۔ کیوں؟ میں کال کی آئی پئی ہے، کال۔ کال آئی پئی ہے؟ پراݨے یار دی۔ اچھا۔ اللہ اللہ بھی۔ ہݨ تساں مثال دے طور تے کھلدے ٻیٹھو، پتہ کیا نہ ڳالھ ہی کردے ٻیٹھو، ساکوں پریشان کیتی ٻیٹھو۔ زیادہ ایک تے کجھ ہوں۔ ہاں تے ایں تے اے حق تے ایں بݨدے نا، اساں تے پریشان تے ٻیٹھو، کیا ہے، کیا نہیں۔ ہاں بھائی، چاہ چوکیدار چاہ ویسے۔ صرف 10 منٹ لڳسن۔ 10 منٹ، وی آئی پی چاہ پلاویں۔ وی آئی پی سی نہ ہووے، منہ ماری۔ نہ، نہ، منہ وچ نہیں، سمر دے کھیر ہے۔ صحیح، آیو صحیح، کیا حال ہے؟ ارے، ٹھیک ہو؟ طبیعت سیٹ ہے؟ چاہ کھو؟ اچھا، پاݨی پلا دی۔